صراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا مجلس دی مقبولیت واسطے صلوات پڑھو. تمام گزشتگان اہل ایمان دی بخشش اور بلندی درجات واسطے صلوات. تاجیل فرج ولی العصر روحی وارواح نالہ الفدا امام زمانہ دی آمد اور سلامتی واسطے صلوات. حدیب قلب مبارک امام زمان روح مبارک سیدہ نسوان فاطمہ زہرا بلند سی اعوذ باللہ من اجل اللہ فرج الشریف ولعنت اللہ
اجمعین ملعونین من یوم عداوتهم الى یوم الدین اما بعد فقال عز شانه بسم اللہ الرحمن الرحیم انہم فدیۃ آمنوا بربهم فزدناهم ایمانا صلوات ایک مرتبہ سورہ فاتحہ تین بار کل شریف پڑھ کر جن مرحومین کے ایصال ثواب کے لیے مجلس کرائی گئی ہے انہیں ہدیہ المرحومین دعا ہے مالک مہربان بے حق محمد و آل محمد علیہ السلام تو سے تمام احباب دی تشریف آوری بانیان دا انتظام فرمایا میری حاضری اپنی بارگاہ قبول و منظور فرما مالک تمام پریشان حال مومنین دی پریشانیاں دور فرما خالق مہربان نہ مرحومین جنہ واسطے مجلس کرائی گئی انہوں دے درجات بلند فرما اس امام بارگاہ واسطے زمین دینے والے امام بارگاہ تعمیر کرانے والے اس امام بارگاہ دی تعمیر و ترقی واسطے کم کرنے والے اس امام بارگاہ مجالس دے وچ شریک ہون والے جتنے عورتاں مرد دنیا تو چلے گئے ان مالک انہاں دی مغفرت فرما انہاں دی قبراں نوں روشن و منور بنور الحسین فرما ملت دے تمام جواناں نوں بالعموم اور سڑے عزیز صفدر حسین نوں بالخصوص تمام آفات بلیات تو محفوظ فرما مالک بھائی صفدر نوں غیر ملک وچ اور اس دے یار غیر وچ تمام آفات بلیات تو محفوظ فرما تمام دینی ادارے خدمت دین وچ مصروف تمام سلسلے خصوصاً اس علاقے دے دینی مدارس نوں پکی شامردان ماڑی انڈس دے مدارس نوں مالک ترقی نصیب فرما یوسف گنگشتہ یہ زہرا امام زمانہ دا جلد ظہور ہو جتنے اہل ایمان چل کے آئے ہو مالک تہاڈی حاجت آرزواں پوریاں فرما کربلا دے تشنا لب بچیاں دی عظمت دا صدقہ مالک باران رحمت نصیب فرما خالق ساڑیاں لغزشاں اور ساڑیاں تقصیراں کو در گزر فرما اسا ساریاں نو امام حسین دی دکھیاں ماندیاں دعاواں نصیب فرما بلند آواز نال صلوات پڑھو حضرت انسان دے وچ اللہ دی ذات نے ایک سلیقہ تعلم رکھیا ہے انسان دی صلاحیت ہے کہ انسان سکھن دی قابلیت رکھتا ہے ایویں دو چار گلا میریاں انسان سکھن دی قابلیت رکھتا ہے پھر اس تو بعد مالک نے خصوصی طور تے حضرت انسان نو قوت ارادی عطا فرمائی قوت ارادی دے نال اپنے نفع اور نقصان دے معاملات نو پرکھن تو بعد مالک نے اے قوت عطا فرمائیے جو مضبوط ارادے دے نال کسے شے نو اپناونا چاہے تا اپنا سکدا ہے حالات چاہے جو بھی ہوں حالات چاہے جو بھی ہوں قوت ارادی دے بل بوتے دے اوتے کسے شے نو اپناونا چاہے تا اپنا سکدا ہے کسے شے نو چھوڑنا چاہے تا چھوڑ سکدا ہے کسی سلسلے چ قرب حاصل کرنا چاہے تا کر سکدا ہے
کہ تو دوری اختیار کرنا چاہے تو اس کے بس میں ہے. ان وطن قوت ارادی ممکن ہے سامنے قسم و انواع دسترخوان بچھیا پہ ہوئے, بھوک بھی ہوئے, طلب بھی ہوئے, کشش بھی ہوئے, خوشبو بھی ہوئے, ذائقہ بھی ہوئے, لیکن صرف اور صرف کسی معاہدے دے اتبار دی وجہ تو سارے دسترخوان کولوں اکھ موڑ لوے جو میں روزے دار ہاں. اس کا نام قوت ارادی ہے. ممکن ہے زمانہ سارا ایک طرف ہو, حالات سنگین ہوئے, کچھ تو خون دا ماحول ہوئے, سولیاں دے اتے پھڑک دے ہوئے بندے نظر پہ آندے ہوئے, حکومتہ مخالف ہوئے, کلم مخالف ہوئے, ممبر مخالف ہوئے, فوجہ مخالف ہوئے, طاقتاں تے لشکر مخالف ہوئے, مشکلات زیادہ ہوئے, اقتصاد تلے چلا جائے, گھر چ فقر و فاقہ آ جائے, تے کوئی آکھے علی نو چھوڑ دے. پھر بھی چھوڑن واسطے تیار نہ ہوئے. یہ میری تھوڑی جی تمہیدی کلمات ہیں. اس تعلیم و تعلم والے انسان کو لوں انسان بناون والے دی اے دوسرے لفظوں دے وچ طلب ہے کہ تو سیکھا کر, ایسی محفل تلاش کر جتھے تین کچھ سکھایا جاوے. اور الحمدللہ تہاڈے واسطے ایک بہت بڑا درس گاہ دا سلسلہ چھوڑ گئے او لوگ جنہاں آزاداری دی بنیاد رکھی, بہت بڑی درس گاہ چھوڑ گئے. میں کدی کدی تہاڈے علاقے آ جانا, قسمت ہوئے تا ہوں, پھر بھی قریب قریب انشاءاللہ چکڑا لے ترائے جمادی حسانی میرے مہربان ہے منظور سین صاحب, وہ میرے خیال میرے سوا بیا کوئی لبدا نہیں, میرے نال بھی کوئی محبت دی ڈینگ لائی رکھتا ہے. میں بھی ترائے جمادی حسانی نو آ جانا, ٹائم دی پابندی کرتا ہے, 11 بجے اتنے ہونا میں, تھوڑے علاقے کدی کدی آ جانا, لیکن چاہتا کہ چھٹی ایک سبق آموز گفتگو کر جا. بہت بڑی درسگاہ نصیب ہوئی مجلس حسین جوانا دا, مینو نہیں پتا, البتہ میں بزرگاں نو اپنے نال رلا کے پوچھا جو ہن تائیں سن دے آیا ہے, جو مجلس حسین ہوندی ہے درس حسین مجلس سے آزاد ہوں گی, درس سے حسین. درس کیا ہوتا ہے؟ جہاں سبق پڑھایا جائے. سبق کیا ہوتا ہے؟ سبق وہ ہوتا ہے کہ جہاں آدمی کچھ سیکھے, اور سبق دی تاثیر ہوں گی جو سبق تو بعد وہ پہلی کیفیت بدل جائے, حالت دوسری پیدا ہو جائے. سکھن تو پہلے کچھ اور, سکھن تو بعد کچھ اور, سبق تو پہلے کیفیت کچھ اور, سبق تو بعد کیفیت کچھ اور. موٹیاں موٹیاں مثالاں آدھے نے, بابا اج او سبق سکھائی سا جو وقت ایویں نہ کرے سی, آدھے نے اج اس نو او سبق سکھائی سا جو وقت ایویں نہ کرے سی. تے کتھائیں کوئی رولا رپ پوے تا جو نہ بابا نہ اس تیری کوئی نہیں سننی ہے, کہیں دے سبقاں تے لگا کھڑا ہے. انہیں گل نہیں, تے جی اگر کتھائیں کوئی ماحول پیار محبت والا ڈسٹرب ہوئے تے استراب آوے تا آدھے نے, ہاں تا بندہ چنگا پر کہیں ایکو سبق پڑھایا, ایکو کہیں سبق پڑھے. معلوم ہویا سبق ایک ایسا فارمولا ہے کہ
کہ جس کے ساتھ پہلے والی کیفیت بدل جاتی ہے اور درس حسین ہے اصلاح انسانیت دا سبق. ہر مجلس تو بعد حساب کیتا کر اس مجلس چ بدلیا کتنا ہے. اس مجلس چ ونجن تو پہلے کیا ہاویں, ہن مجلس تو بعد کیا ہو گیا ہے, اس مجلس تو تے سبق کیا لیا ہے, تیرے چ تبدیلی کتنی آئی ہے. تے جے سال تو بعد پیپراں دے اتے صفر صفر ہوئے تا آکھن والے ای وعدے نے جے کئی شے سکھے ہا. اب اس ایک گل بڑی اوکھی جی کرن لگا, ممکن ہے نہ سمجھا سکا, ممکن ہے کچھ سمجھ بھی جانا. اگر تجزیہ کراں تے شاگرد نہ لے کوئن, کوئی اثر ظاہر نہ ہوئے, پراگرس نہ ہو, تو دو غلط اس مجبوری ہے, یا اکساں تل بلم نکمن, یا اکساں استاد مخلص نہیں. یہ اگر طالب علم نکمے ہیں تو انہاں نو سوچنا چاہیدا ہے, جے استاد مخلص نہیں تا ٹیچر بدلنا چاہیدا ہے. نویں گل کائی نہیں, جو خیبر اچ ونجن والے جدا علم ہی سٹ آندے ہیں تا فوجی آدے ہیں سردار نکما, سردار آدھا فوجیاں ساتھ نہیں دیتا, پیغمبر سردار بدل دیتا. ہوں اگر مجلسہ بھی ہیں, ڈھیر سارا خرچہ بھی ہے, قوم بھی مخلص ہے, سٹوڈنٹ بھی ٹائم تے آندا ہے, کدے استاد تا نہیں بوجھ دے, کدے استاد تا نہیں بوجھ دل. تے جو بوجھ دل نہیں تو کدا نظریہ ضرورت تا قائل تا نہیں ہو گیا, جو میری حاضری بھی لگ ونجے, ٹھلا لفافہ بھی لب ونجے, میری تنخواہ کھری ہووے, شاگرداں کو کیشے آوے. تے بھاویں میری گلا ہوندیاں ہیں کوئی ناقابل برداشت ناراض نہ ہوئے, تو مجلس کیا ہے, درس حسین, یہ عظیمیہ کام ہوم ورک جڑا میں تھوڑے ذمہ لائے. ذرا دیو کہ اج والی مجلس کے بعد ضرور غور فرمایا کہ پراگرس کتنی ہے اور کمزوری کتوں ہے, رولا کیا ہے. ہاں درس, ہاں درس, لیکن کیا اس درس کے تقاضے بھی پورے ہوئے یا نہیں. ایک آدمی 70 سال دی عمر تک آ گیا ہے, مجلس ایک نہیں چھوڑے دا, دور دور تک جاندا ہے, لیکن نمازی نہیں ہو سکا, کیا درس گاہ نہیں سو سمجھی. یہ سبق نہیں سو پڑھیا, یا استادہ چھٹی دیتی ہے, پڑھی ہوئی تا کیا. نہ پڑھی ہوئی تا کوئی رولت ہے. آؤ دوستو ایک چھوٹا جا سبق. سبق کیا ہے, آج کا سبق ہے جمع مردی, آج کا سبق ہے جمع مردی, میرا موضوع ہے. ہوں تو پیاری پیاری گلیں جی نال رلاون واسطے کیتی ہوں کہ میرے ہم ذوق بن جاؤ. آج کا سبق کیا ہے, جمع لڑکپن جوانی بڑھاپا, اتائے عمراں تقریباً گڑیاں جانیاں, باغ عالم کو صدا رنگ بدلتے دیکھا, شاخ غم کو نہ کبھی پھولتے پھلتے دیکھا, وہ لڑکپن وہ جوانی گئی پیری آئی, ہم نے سایہ کی طرح عمر کو. لیکن ان ساریاں عمراں دے وچوں بہترین عمر ہے جوانی. جوانی جان دے, جوانی بہترین عمر ہے جوانی.
जवानी किसी मुश्किल नु मुश्किल ना समझना, औखे तो औखे काम च बढ़ वजना, हौसला बुलंद होना, कुव्वत इरादी दा उरूज दे उते होना, बड़े बड़े कम्मा वास्ते कमर बन के सामने आ जावना, मैदान नु सर करन वास्ते एड़ी चोटी दा जोर लगा देवना, जवानी दे तकाजे होंदे ने। ते देख लो तुहाडा मियां अली आले इलाका च तां डर तां कोई नहीं ना, कहीं शायद उत्ते तक ना पवना है, इहदा ना है। लेकिन जवानी क्या है? क्या जवानी है जो बोरी चंगी वजनी है कथ नाल चाल वे ताखा जवान है, या छलांग बड़ी मार ले इसका जवान है, या रेस दे विच दौर तक मल गया सारे कोलो जीत गया ता जवान है, या क्रिकेट दे चौके छक्के ढेर ला ले इसका जवान है, या दीवार दे उतू टप पाया ता जवान है, या कहीं एक थप्पड़ मारे ते दस मार लें ता जवान है, जो ओवर टाइम ला के पैसे ज्यादा कमा ले आया था जवान है। ना ना, जवान मर्दी किसी और बात का नाम है, जवान मर्दी जोर आजमाई का नाम नहीं है, जवान मर्दी कुव्वत इरादी को निखावर निछावर करके कुव्वत इरादी को चमका कर दिखाने का नाम जवान मर्दी है। उम्र चाहे जो भी हो, उम्र चाहे जो भी हो, मुश्किल मरहले दे उते बंदगी दा राज न भुलण दा ना जवानी है। साड़ी किताब कुरान, साड़ी मजहबी किताब आसमानी किताब कुरान, कुरान अरबी च, हदीस अरबी विच है, साड़े जितना दीनी मवाद है या फारसी च है या अरबी च है, कदी हिसाब किया ही नहीं गुलन खैर दे रहा ना लियो कि तुहाडे इस गुलन खैर दे कितने बच्चे स्कूलां च पढ़दे, कितने बच्चे तुहाडे यूनिवर्सिटियां च पढ़दे, कितने बच्चे तुहाडे कॉलेजां च पढ़दे, और कितने बच्चे तुहाडे दीनी मदारे से च पढ़दे। जेड़ा दीन तुसी लेना है उस दीन वाली जबान सिखण वास्ते तुसा कितने बच्चे मखसूस कीते ने, कितने बच्चे नु दाखिल करा दियो तालीमी इदारे दे विच, कोई इंजीनियर बन जाए, कोई डॉक्टर बन जाए, कोई कुछ बन जाए, कोई कुछ बन जाए, और कोई नौकरी वाला बन जाए, कोई रोजी लेक बन जाए, कोई रोटी वज्जू बन जाए, और कितने बच्चे दाखिल करा दियो कि इसे दीनी मदरसे में दाखिल कराऊं ताकि ये मेरे दीन का जिम्मेदार बन जाए। कितने बच्चे कायम आले मोहम्मद की फौज दाखिल करा दियो, कितने बच्चे अपना मजहब पहचान वास्ते दाखिल करा दे। सारा गुलन खैल का हिसाब करे कि थोड़े गुलन खैल चु दीनी तलबिल कितने ने, फिर पक्की शाह मरदान चु कितने ने, फिर मियां वाली चु कितने ने, फिर अपने सारे जिले दे कटे करके गिने कि साढ़े जिले की आबादी शिया आबादी कितनी है, और कितने शिया नौ निहाल असा अगा टोरे ने कि जेडे मकतब अहल बैत दे विचू सिरात मुस्तकीम तलाश करण दा गुर निकाल के लाए ताकि हमें जन्नत का रास्ता दिखा सके। अगर कोई रंज ना हो तो थोड़े जो होर पिछा पे आना, जिला अपनी जगह, तहसील अपनी जगह, कस्बा अपनी जगह, जरा अपने माहौल दे विच गिने जो अल्लाह तेनु कितने पुत्र दिते, ते अल्लाह तेनु कितनियां धियां दितियां, उन्हां धियां दे विचों कितनियां दीन पढ़ाण वालियां बनाईयां नी, पुत्रां चों कितने दीन वास्ते भेजे नी। जबकि मेरी फिक्र दे उत्ते
ایک بوجھ موجود ہے وہ کیا لبھا ہے کئی مولی ڈٹھن رل دے ودن مولیاں کو تو کوئی مسیح وچ وی نہیں باہن دے دا ہن میں اپنے بال کو مولوی بنائی دنیا نہ دیکھ دنیا نہ دیکھ تو اے دیکھ جے تیرا دین پڑھایا ہویا بچہ اگر کسی بندے دی ایک سورہ الحمد ٹھیک کرا دیتا ہے تو اس کا طواف ٹھیک ہے اس کا عرفات ٹھیک ہے اس کی حج ٹھیک ہے اس کی نماز ٹھیک ہے اس کی تہجد ٹھیک ہے کیا پتا تیرے پتر دا سکھایا ہوا کوئی بندہ نماز تہجد پڑھے اور تیرے پتر دی اس نیکی نو جدا اللہ ونڈے تے تے پیو دے نام اعمال وچ وی آیا کھلوے جو اس پڑھایا ہا تو پڑھیا ہا ناراض تا نہیں ہو جمع مردی کیا ہوتی ہے تیرے ساڈے دین دا اصل اور بنیاد ہے عربی پیغمبر فرمایا قرآن پڑھا کرو بے الحان العرب قرآن دی تلاوت کرو عرب لوگوں کے اللہ لہن میں لأن لسان ربی عربی ولسان القرآن عربی ولسانی عربی ولسان اہل الجنت عربی کیونکہ میرے رب نے میرے ساتھ جس زبان میں خطاب کیا ہے وہ بھی عربی ہا میری زبان بھی عربی ہائی میرے قرآن دی زبان بھی عربی ہے اور اہل جنت دی زبان بھی ہوگی عربی جہے اجا تائیں پتا کوئی نہیں جہاں قبر سنتا پیا ہے انہوں تے عربی تلقین سنا کے ثبوت دیتا ہے جو جنتی بھی ہے اور عربی بھی سمجھتا ہے کدا کہ مولوی ترجمہ کیتا ہے نا تلقین عربی چ نہیں پڑھیں گے مولوی صاحبان جڑے نے انہوں نے یقین ہوتا ہے کہ علی والا جب دنیا سے جاتا ہے تو اس کی جنت شروع ہو جاتی ہے تو جنت شروع ہو گئی ہے تو اس کی لینگویج بھی بدل گئی ہے تو لینگویج بدل گئی ہے تو اب عربی سمجھتا ہے چونکہ علی والا ہے جنت ہی ہو گیا ہے اس لیے عربی سمجھتا ہے تو کوئی تھوڑی جی دنیا تے بھی عربی سیکھنی چاہیے یا نہیں دینی طالب علم بھی بناونے چاہیے یا نہیں اپنی اولاد نو دین والے پاسے لے جانا چاہیے یا کوئی ڈر نہیں روٹی اللہ دے رس میں اج تائیں سچی گل پیا کرے نا میں اج تائیں کوئی مولوی بھکھا مردا نہیں ڈٹا جڑے ڈھیر پریشان ہو ایسی بات ہے نہیں ہے جو میرے پیغمبر فرما من طلب العلم تکفل اللہ برزقہ جو دین کا علم طلب کرتا ہے اس کے رزق کا کفیل اللہ ہوتا ہے اصل سنا بنی اسی تو انہوں نے سنانیاں چھوڑ دیتی نے علم دے فضائل نہ سنے دے اتفاق نے مدرسہ کوٹلا جام طالب علم دیا سے تو کوئی تھالا لے بچے جو آئے ساڑے استاد بیان کی تھا کہ بھئی جو دینی طالب علم ہوتا ہے نا وہ فرشتوں کے پروں پہ چلتا ہے کہ جڑے لے دینی طالب علم ٹرتا ہے تو وہ دے پرن دے تلے فرشتے پر بھی چھیں گے وہ بچہ جو واپس گیا اس اتنے جا کے اپنی وسطی بیان کیتا استاد اور فرمے دے پہن کے دینی طالب علم تا فرشتیاں دے پرن تے ٹر دے اگو کوئی تواڈے جے سیانہ بیٹھا اسا کہ تسا تے ٹر دیو فرشتیاں دے پرن تے تے تواڈے پیو استاد بھائی تسا طالب علم تا ٹر دیو فرشتیاں دے پرن تے تے تواڈے استاد ابال کوئی بھولا بھالا او جھٹ تے چپ بیٹھا رہیا اسا کہ ہاں اسا ٹرنے ہیں فرشتیاں دے پرن تے تے استاد اور ٹر دن فرشتیاں دے سر تے تھوڑ جا اگر اپنی اولاد نو متوجہ کراؤ تو تہاڈے اپنے بچے بھی دینی شوق دی طرف راغب ہو جانا ہاں عربی دے وچ بچے نو سبیہ دین جوان نو فتح دین میں ہن شروع کیتا اپنا موضوع جڑا تن سبا کرس کرنا بچے نو سبیہ دین جوان نو فتح دین
فتح. قرآن کریم نے اپنی زبان ترائے مقام تے انسان واسطے لفظ فتح استعمال کیتا ہے. پہلا مقام حضرت ابراہیم واسطے فرمایا ہے فتح. قالو فتائیس کروہم ابراہیم, جب ابراہیم نے بت توڑے. کتنی عمر آئی اس نے حضرت ابراہیم دی؟ سورہ کہف, سورہ کہف. حضرت ابراہیم دی کتنی عمر آئی اس نے؟ ذوق ذوق نال ہوتا ہے. سورہ کہف کتنے پارے چ؟ یا علی یا علی یا علی یا علی, اختلاف ہے کیا دن سولہویں تو کیا دن کتنے پارے چ؟ پندرہویں تو اسٹارٹ ہوتی ہے سولہویں چ. مہربانی, کوئی الحمدللہ تلاوت قرآن دا پابند بندہ بیٹھا جڑے جڑے نے دسیا جو کتنے سپارے تھے ناراض نہ پہ ہوا ہے تھوڑے کو پوچھا نا بھائی یہ جڑا تیرا او قلعہ زمین دا ہے او دا موزا کیڑا ہے, او دا کھاتا کیڑا ہے, او دا پٹواری کون ہے, او دا تحصیلدار کون ہے, او دا پتا ہے. لیکن سورہ کہف دا پتا چونکہ اسی قرآن کریم کی تلاوت نہیں کرتے, کئی بندے اکثر سنت پڑھے ہوئے کئی نہیں, تو نہیں پڑھے ہوئے جڑے تو جائیداد نہ چھوڑی تے پڑھائے نہیں تے گھر ودے نے انہاں نو قابو کر بھی اے بچی اے میڈ بچی اے میری بچی اے میڈ اے میرا پتر ڈبو لے مو کیتی کھلوتا ہے او جڑا ڈبا لے مو والا ہے اونوں قابو کر رکھ. سویرے ایک سپارہ قرآن دا تے ترجمے نال سنا مینوں, ہن تے ترجمے نے قرآن بھی آ گئے نے. کتنا قرآن پڑھا جاتا ہے, کتنا ترجمہ سن دیو قرآن دا فتیتنا منو ربہم. ایک ابراہیم نو آکس فتن, میرا ابراہیم بزرگ تھا, بات سورہ کہف وچ فرمایا فتیتنا منو ربہم, اصحاب کہف تو جوان مرد تھے. حضرت ابراہیم دی کتنی عمر ہے جدوں بت توڑیا نے؟ کچھ تھوڑا جا مطالعے کا بھی ذوق پیدا کرو. ہوں کئی بندے میری اس تقریر تو بعد کئی مولوی فون کرے سن, مولوی صاحبہ حضرت ابراہیم دی عمرہ کتنی ہے؟ مولوی تو پوچھ مہینہ کتاب نہیں پڑھتا, کتاب کے مطالعے کے آدھی پڑھو. تھوڑے گھر کتنی کتاباں موجود ہیں؟ تھی کتاب نو کتنا ٹائم دے دے ہو؟ تھی کتاب بین کتنا ہو؟ تسی خود کتنا سارا کتاب دے وچ مطالعہ کرن دے عادی ہو؟ 2500 دا سوٹ پا کے تے خوش ہوندے ہو کہ 250 دی کتاب ہی خرید کیتی نے؟ 250 دا سوٹ, 2500 دا سوٹ پرانا ہو جائے گا جناب, اتار کے پھینک دیں گے. ممکن ہے بہو کو سیدھا ہو تو کوئی جلا بھی دے, لیکن 250 روپے دی خرید کیتی ہوئی کتاب تیرے بھی کام آئے گی, تیرے بیٹے کے بھی کام آئے گی, تیرے پوتے کے بھی کام آئے گی, اور تیرے مذہب کے بھی کام ہے. کتاب بین کتنے ایسے, کتابوں نے کتنا خرچ کر دیا؟ ایسا تو ممکن ہے ایک چھوٹا جا رسالے کا چندہ بھی سال اس کی دائیں مار مار کے دمائے, 8 دفعہ رسالے والا بوا کھڑکائے, او میاں تو ڈاک کے ذریعے پیا میں زینب بھی آ جاتا ہے, مخزنی آ جاتا ہے, او میاں چندہ کیوں نہیں دے دے؟ پیشی دے دے وقت 15 دن بعد آویں. کچھ علم نہ, کچھ اپنے مکتب کی تحریر نہ محبت کرو. قالوا فتائیں اذکرہم ابراہیم, ابراہیم جدا بت تروڑے اللہ فرمائیں دا ابراہیم جوان مردا. دین دا اوکھا کم کر لینا جوان مردی ہے, جتھے میں نہ پہ کر سکتے ہوں میں اتھے جوان مردی ہے. بت شکن بن جا, بہت سارے بت توڑ دے تو بھی جوان مرد بن جائے گا. حسد دا بت توڑ, تکبر دا بت توڑ, خود پسندی دا بت توڑ, نفرت دا بت توڑ, لذت آشنائی والے بت توڑ,
ਜਦੋਂ ਬੁੱਤ ਤੁੜੇ ਸੇ ਤਾਂ ਤੂੰ ਵੀ ਬਣਵੀ ਸੇ ਜਵਾਂ। ਜਵਾਂ ਮਰਦੀ ਕਿਆ ਹੋਤੀ ਹੈ? ਦੀਨ ਵਾਸਤੇ ਕੰਮ ਕਰਨਾ, ਦੀਨ ਦੇ ਕੰਮ ਨੂੰ ਔਖੇ ਹੋਣ ਦੇ ਬਾਵਜੂਦ, ਬੇਟਾ ਕੁਰਸੀ ਲੈ ਲੈ, ਦੀਨ ਦੇ ਕੰਮ ਨੂੰ ਔਖੇ ਹੋਣ ਦੇ ਬਾਵਜੂਦ ਅੰਜਾਮ ਦੇਵਣਾ, ਇਹਦਾ ਨਾਮ ਕਿਆ ਹੈ? ਜਵਾਂ ਮਰਦੀ। ਬੁੱਤ ਤੁੜਨੇ ਸੌਖੇ ਆ ਜਾਂ ਔਖੇ? ਹਾਂ ਹਾਂ, ਕਿਆ ਬੁੱਤ ਕਿਆ ਹੋਤਾ ਹੈ? ਬੁੱਤ ਹੋਤਾ ਕਿਆ ਹੈ? ਇਹਦਾ ਬੇਟਾ ਵਾਰਿਸ ਤੋਂ ਪੁੱਤਰ ਨੂੰ ਛੱਡਣ, ਬੁੱਤ ਹੋਤਾ ਕਿਆ ਹੈ? ਬੁੱਤ ਤਾਂ ਜੋ ਮੇਰੀ ਤਰਫ ਕਰਿਆ, ਜ਼ਰੂਰੀ ਨਹੀਂ ਕੋਈ ਮੂਰਤੀ ਹੋਵੇ ਤੇ ਬੁੱਤ ਹੋਵੇ, ਵੇਖਿਆ ਮੇਰੇ ਪਾਸੇ, ਜ਼ਰੂਰੀ ਨਹੀਂ ਕਿ ਕੋਈ ਮੂਰਤੀ ਹੋ ਔਰ ਬੁੱਤ ਹੋ, ਨਾ। ਬੁੱਤ ਹਰ ਉਹ ਸ਼ੈ ਬੁੱਤ ਜਿਹੜੀ ਤੈਨੂੰ ਅੱਲਾਹ ਦੀ ਯਾਦ ਔਰ ਤੇਰੇ ਦੀਨ ਦੀ ਇਬਾਦਤ ਤੋਂ ਰੋਕੇ, ਉਹ ਬੁੱਤ ਭਾਵੇਂ ਕੇਬਲ ਹੋਵੇ, ਭਾਵੇਂ ਟੈਲੀਵਿਜ਼ਨ ਹੋਵੇ, ਭਾਵੇਂ ਡਰਾਮਾ ਹੋਵੇ, ਭਾਵੇਂ ਲੈਪਟਾਪ ਹੋਵੇ, ਭਾਵੇਂ ਟੱਚ ਮੋਬਾਈਲ ਹੋਵੇ, ਭਾਵੇਂ ਇੰਟਰਨੈਟ ਹੋਵੇ, ਜਿਹੜੀ ਸ਼ਾਇਦ ਤੈਨੂੰ ਅੱਲਾਹ ਤੋਂ ਪਈ ਰੁਕੇਂਦੀ ਹੋਵੇ ਤੇ ਆਪਣੀ ਤਰਫ ਮਾਇਲ ਕਰੇ, ਉਹਦਾ ਨਾਂ ਬੁੱਤ। ਮਾਲੂਮ ਹੋਇਆ ਬੁੱਤ ਤੋੜਨਾ ਕਿਆ ਹੈ? ਜਵਾਂ ਮਰਦੀ ਹੈ। ਇਬਰਾਹਿਮ ਬੁੱਤ ਤੋੜਿਆ, ਲੇਕਿਨ ਵਕਤ ਬੁੱਤ ਤੋੜੀ ਵੇ ਤਾਂ ਸੁੱਖ ਮਿਲਦਾ ਹੈ ਜਾਂ ਮਾਮਲਾ ਹੋਰ ਔਖਾ ਹੋ ਜਾਂਦਾ ਹੈ? ਮੈਂ ਤੈਨੂੰ ਸੱਚੀ ਪਿਆ ਦੱਸੇ ਨਾ ਕਿ ਪੂਰੇ 15 ਸਾਲ ਫਿਰਾ ਨਾਲ ਲੜਿਆ ਵਧਰੇ ਤਾਂ ਹਰ ਕੋਈ ਚੁੱਪ ਵਧਰਾ ਸੀ, ਤੇ ਜਦੋਂ 15 ਸਾਲਾਂ ਬਾਅਦ ਫਿਰਾ ਨਾਲ ਮਨੀ ਪਿਓ, ਢੇਰ ਸਾਰੀ ਮਖਲੂਕ ਤੇਰੇ ਸੱਜਿਓ ਖੱਬਿਓ ਤੇਰੇ ਖੰਭਿਆਂ ਚ ਵੜ ਰਹੀ ਸੀ, ਕਿਆ ਕੀਤਾ ਚੰਗਾ ਭੱਲਾ ਸੌਖਾ ਵਧਾਵੇ, ਵੱਤ ਵਾਂਝ ਆਪਣੇ ਗੱਲ ਤਾੜ ਖੱਤਿਆਸ, ਵੱਤ ਫਿਰਾ ਨੂੰ ਮਨਾਇਆਸ, ਜੇ ਅਗਰ ਸ਼ੈਤਾਨ ਨਾਲ ਰਲਿਆ ਵਧਾ ਤਾਂ ਹਰ ਕੋਈ ਖੁਸ਼ ਆ। ਬਿਰਾ ਨਾਲ ਮਨੀ ਪਿਆ ਤਾਂ ਢੇਰ ਸਾਰੀ ਮਖਲੋਕ ਹੈ ਕਹਾ ਗਈ, ਸੁਣਿਆ ਤੂੰ ਆਪਣੇ ਬਿਰਾ ਨਾਲ ਮਨੀ ਪਿਆ? ਬਿਰਾ ਨਾਲ ਮਨੀ ਤਾਂ ਪਿਆ ਤੇ ਪਤਾ ਹੀ ਕੀ ਪਿਆ ਤਾ? ਹਾਂ ਤੇਰੀ ਡਿਊਟੀ ਲੱਗੀ ਹੋਈ, ਤੈਨੂੰ ਤਨਖਾਹ ਡਾਈਂਦੀ ਹੈ, ਤੈਨੂੰ ਆਸਮਾਨੀ ਸਹੀਫ ਆਇਆ, ਤੈਨੂੰ ਜਬਰੀਲ ਆਖਿਆ ਜਵਾਈ 100 ਦਾ ਬਿਰਾ ਕੇ ਪਿਆ ਤਾ? ਮੈਂ ਬੋਲਿਆ ਤਾਂ ਨਹੀਂ ਖਤ, ਔਖ ਪੈਦਾ ਹੋ ਜਾਂਦਾ ਹੈ। ਕਿਆ ਹੋ ਜਾਂਦਾ ਹੈ? ਦੀਨੀ ਕੰਮ ਕਰਨ ਤੋਂ ਬਾਅਦ ਮੁਸ਼ਕਿਲਾਂ ਵੱਧ ਰਹਿੰਦੀਆਂ ਨੇ ਘਟਦੀਆਂ। ਕਾਲੂ ਪਕੜੋ ਇਬਰਾਹੀਮ ਨੂੰ, ਲਿਆਓ ਲੋਕਾਂ ਦੇ ਸਾਹਮਣੇ, ਬਾਹਰ ਸਰੂ ਵਾਲੇ ਹਤਕੁਮ, ਉਹਨੂੰ ਜਲਾ ਦਿਓ, ਆਪਣੇ ਖੁਦਾਵਾਂ ਦੀ ਇਮਦਾਦ ਕਰੋ। ਮੈਂ ਇਤਨਾ ਪੜਿਆ, ਮਾਈਆਂ ਸੂਤਰ ਕਤੇਂਦੀਆਂ ਐਨ ਤੇ ਸ਼ਾਮੀ ਸਾਰੇ ਦੇਹ ਦਾ ਕੱਥੇ ਹੋਇਆ ਸੂਤਰ ਵੇਚ ਕੇ ਪੈਸੇ ਜਮ੍ਹਾਂ ਕਰਾਈਂਦੀਆਂ ਐਨ, ਜੋ ਜਿਹੜੀਆਂ ਲੱਕੜੀ ਚ ਇਬਰਾਹੀਮ ਨੂੰ ਸਾੜਨਾ ਹੀ ਨੇ, ਇਹ ਸਾਡੀਆਂ ਹੀ ਰਲਿਆ ਹੈ। ਜਵਾਂ ਮਰਦੀ ਚਾਹੀਦੀ ਹੈ, ਦੀਨ ਅਪਣਾਵਣ ਵਾਸਤੇ ਜਵਾਂ ਮਰਦੀ ਚਾਹੀਦੀ ਹੈ। 3 ਮੀਲ ਲੰਬਾ, 3 ਮੀਲ ਚੌੜਾ, ਵੱਡਾ ਸਾਰਾ ਮੈਦਾਨ, ਢੇਰ ਸਾਰੀਆਂ ਲੱਕੜੀ ਸੁੱਕੀਆਂ, ਬਿਹਤਰੀਨ ਇੰਧਨ ਅੱਗ ਲੱਗ ਗਈ। ਇਬਰਾਹੀਮ ਨੂੰ ਪਕੜ ਕੇ ਲਿਆਏ, ਅਜੀਬ ਇਤਮੀਨਾਨ ਹੈ, ਇੰਤਹਾਈ ਵਕਾਰ ਹੈ, ਪੁਰਸਕੂਨ ਚਿਹਰਾ, ਜ਼ਰਾ ਨਹੀਂ ਘਬਰਾਇਆ, ਪਰੇਸ਼ਾਨੀ ਨਹੀਂ, ਬੜੇ ਇਤਮੀਨਾਨ ਨਾਲ ਚਲਦੇ ਆਏ। ਹੁਣ ਕੈਫੀਅਤ ਹੈ, ਜਿਹੜੇ ਅੱਗ ਬਾਲੀ ਆਈ ਉਹਨਾਂ ਨੂੰ ਹੀ ਅੱਗ ਨੇੜੇ, ਇਤਨੀ ਸਖਤ ਅੱਗ ਜੋ ਹੁਣ ਸੱਟਣ ਵਾਸਤੇ ਤਿਆਰ ਇਬਰਾਹੀਮ। ਲੇਕਿਨ ਇਬਰਾਹੀਮ ਵੜਨ ਵਾਸਤੇ ਤਿਆਰ ਹੈ। ਕਿਉਂ? ਕਿਉਂਕਿ ਇਬਰਾਹੀਮ ਯਾਦ ਹੈ, ਜੇ ਮੇਰੀ ਅੱਗ ਚ ਵੜਨ ਨਾਲ ਤੇਰੀ ਤੌਹੀਦ ਦਾ ਪਰਚਮ ਲਹਿਰਾ ਜਾਏ,
ਤੇ ਬੈਠੇ ਹੋ ਸੋ ਮੇਰੇ ਸੌਕਾ ਲਈ ਬੈਠੇ ਹੋ ਸੋ ਮੇਰੇ ਸੌਕਾ ਲਈ ਇਬਰਾਹੀਮ ਨੂੰ ਅੱਲਾ ਫਰਮਾਇਦਾ ਹਨੀਫ ਮੁਸਲਮਾ ਮਾ ਕਾਨਾ ਮਿਨਲ ਮੁਸ਼ਰਕੀਨ ਮੇਰਾ ਇਬਰਾਹੀਮ ਯਕਤਾ ਪਰਸਤ ਯਕਤਾ ਪਰਸਤ ਯਕਸੂ ਹਨੀਫਨ ਮੇਰਾ ਇਬਰਾਹੀਮ ਬਸ ਮੇਰਾ ਮੇਰਾ ਇਬਰਾਹੀਮ ਬਸ ਮੇਰਾ ਮਾ ਕਾਨਾ ਮਿਨਲ ਮੁਸ਼ਰਕੀਨ ਮੁਸ਼ਰਕੀਨ ਸੇ ਨਹੀਂ ਥਾ ਮੈਂ ਕਹਿ ਲਿਆ ਨਾ ਸਾਨੂੰ ਕੋਈ ਤੌਹੀਦ ਦਾ ਪ੍ਰਚਾਰ ਕਰਨ ਤੇ ਵਹਾਬੀ ਚ ਸੱਡੇ ਤਾਂ ਸਾਡੀਆਂ ਟੰਗਾਂ ਪਈਆਂ ਕੰਬਦੀਆਂ ਆਉਂਦੀਆਂ ਅਸਾਂ ਸਿਰੇ ਵਹਾਬੀ ਸਡੀਵਣ ਦੇ ਡਰ ਤੋਂ ਬੰਦਿਆਂ ਨੂੰ ਤੌਹੀਦ ਨਹੀਂ ਦੱਸਦੇ ਇਬਰਾਹੀਮ ਤੌਹੀਦ ਦੱਸਣ ਵਾਸਤੇ ਅੱਗੇ ਚੜਨ ਵਾਸਤੇ ਤਿਆਰ ਇਬਰਾਹੀਮ ਹੱਕ ਆ ਕੇ ਅੱਗ ਚ ਵੜਨ ਵਾਸਤੇ ਤਿਆਰ ਹੈ ਤੇ ਡਰਦਾ ਮਿੰਜਨੀ ਕਿਚ ਪਾਇਆ ਬੁਲੰਦ ਹੋ ਗਿਆ ਹਵਾ ਦੇ ਵਿੱਚ ਆਹਿਸਤਾ ਆਹਿਸਤਾ ਅੱਗ ਦੇ ਨੇੜੇ ਨੇੜੇ ਆ ਰਿਹਾ ਹੈ ਜਿਹੜੀਆਂ ਮੁਖਲਿਸ ਸੰਗਤਾਂ ਆਉਂਦੀਆਂ ਉਹ ਔਖੇ ਲੈ ਵੇਖ ਕੇ ਛੱਡਣ ਦੀ ਇੰਤਜ਼ਾਰ ਨਹੀਂ ਕਰੇਗੀ ਉਹ ਜਿਹੜੇ ਔਖ ਵੇਖਣ ਛੱਡਣ ਦਾ ਤਾਂ ਤੂੰ ਆਪੇ ਆਵੈਂਦਨ ਬਿਹਤਰੀਨ ਦੋਸਤ ਇਬਰਾਹੀਮ ਦਾ ਜਬਰਾਇਲ ਮਕਾਮ ਇਸਤਿਜਾਬਤ ਦਾ ਕੁੰਡਾ ਖੜਕਾਇਆਸ ਅੱਲਾ ਉਹ ਇੱਕੋ ਤਾਂ ਹੈ ਜਿਹੜਾ ਰੂਹੇ ਜ਼ਮੀਨ ਤੇ ਤੇਰਾ ਨਾਂ ਲੈਂਦਾ ਹੈ ਅੱਜ ਉਹ ਵੀ ਅੱਗੇ ਚ ਤੂੰ ਕੀ ਆਖਣਾ ਚਾਹੁੰਦਾ ਕੋਈ ਉਹਦੇ ਨਾਲ ਸਾਨੂੰ ਤਾਂ ਆਮਨ ਤਾਂ ਕਰਨਾ ਚਾਹੀਦਾ ਹੈ ਫਰਮਾਇਆ ਜਾ ਤੂੰ ਜਾ ਮਾਲਕ ਜਾਵਾਂ ਜਾ ਮੇਰੀ ਤਰਫੋਂ ਇਜਾਜ਼ਤ ਹੈ ਛੁੱਟੀ ਲਈ ਇਬਰਾਹੀਮ ਦੇ ਕੰਧੇ ਨਾਲ ਕੰਧਾ ਮਿਲਾਇਆ ਇਬਰਾਹੀਮ ਮੈਂ ਜਿਬਰਾਇਲ ਪਰ ਮੈਂ ਤੇਰੀ ਖੁਸ਼ਬੂ ਤੂੰ ਪਤਾ ਲੱਗਮ ਜੋ ਆਇਆ ਕਿਵੇਂ ਇਹਦੀ ਦੇ ਤੱਲੇ ਪਿਆ ਵੈ ਅੱਗੇ ਫਰਮਾਇਆ ਬਲਦੀ ਵੀ ਡਿੱਠੀ ਦੀ ਵੀ ਡਿੱਠੀ ਇਬਰਾਹੀਮ ਜਾਏਗਾ ਤਾਂ ਜਲ ਜਾਏਗਾ ਭਸਮ ਹੋ ਜਾਏਗਾ ਫਰਮਾਇਆ ਕੋਈ ਹਰਜ ਨਹੀਂ ਮੇਰੇ ਅੱਲਾ ਦਾ ਨਾਮ ਬੁਲੰਦ ਹੋ ਇਬਰਾਹੀਮ ਜਲਤਾ ਹੈ ਤੋ ਜਲਨੇ ਦੋ ਜਿਬਰੀਲ ਆਖਿਆ ਮੈਂ ਛੁੱਟੀ ਲੈ ਕੇ ਆਇਆ ਮੈਨੂੰ ਇਜਾਜ਼ਤ ਦੇ ਮੇਰੇ ਨਾਲ ਰਲਨੇ ਤਾਂ ਤੇਰੇ ਪੈਰਾਂ ਦੇ ਥੱਲੇ ਪਰ ਰੱਖਣਾ ਆਨਨ ਫਾਨਨ ਇੱਕ ਲਮਹੇ ਦੇ ਵਿੱਚ ਤੈਨੂੰ ਅੱਗ ਤੋਂ ਦੂਰ ਲੈ ਵਾਂ ਫਰਮਾਇਆ ਹਟ ਜਾ ਜਿਬਰੀਲ ਮੇਰੇ ਕੋਲੋਂ ਦੂਰ ਹੋ ਜਾ ਮੇਰੇ ਇਸ਼ਕ ਚ ਮੁਖਿਲ ਨਾ ਹੋ ਤਵਜੋ ਰਹੇ ਜੇਕਰ ਖੁਦਾ ਵਾਲਾ ਹੋ ਜਾਏ ਹੋਤਾ ਕਿਆ ਹੈ ਹਟ ਜਾ ਮੇਰੇ ਰਸਤੇ ਤੂੰ ਹਟ ਜਾ ਮੇਰੇ ਇਸ਼ਕ ਚ ਮੁਖਿਲ ਨਾ ਹੋ ਹਟ ਜਾ ਦੂਰ ਹੋ ਜਾ ਮੇਰੇ ਨੇੜੇ ਨਾ ਆਵੇ ਅਰਜ਼ ਕਰਦਾ ਹੈ ਅੱਗੇ ਤੈਨੂੰ ਬਚਾਵਣਾ ਚਾਹੁੰਦਾ ਫਰਮਾਇਆ ਤੇਰੇ ਵਾਸਤੇ ਤਾਂ ਵੜਦਾ ਨਾ ਪਿਆ ਤੈਨੂੰ ਢੇਰ ਪਰੇਸ਼ਾਨੀ ਹੈ ਜਿਹਦੇ ਵਾਸਤੇ ਵਹਿੰਦਾ ਪਿਆ ਉਹ ਵੇਥਾ ਪਿਆ ਤੈਨੂੰ ਨਜ਼ਰ ਆਇਆ ਉਹਨੂੰ ਨਜ਼ਰ ਜਬਰੀਲ ਅਜੀਬ ਗੱਲ ਕੀਤੀ ਹੈ ਗੁਲਾਮ ਖੈਲ ਵਾਲੇ ਜਬਰੀਲ ਅਜੀਬ ਗੱਲ ਕੀਤੀ ਕਿਆ ਜਬਰੀਲ ਆਦਾ ਤੇ ਚਲੋ ਆਖ ਚਾ ਇਥੇ ਦੁਆ ਚ ਮੰਗ ਜੇ ਤੈਨੂੰ ਬਚਾ ਲੈ ਫਿਰ ਮੈਂ ਜਬਰੀਲ ਅਟ ਜਾ ਇਲਮ ਬਿਹਾਲੀ ਯਮਨਾਉਨੀ ਮਿਨ ਸਵਾਲੀ ਵੋ ਜਾਣਤਾ ਜੋ ਹੈ ਮੈਂ ਆਖਾਂ ਕਿਉਂ ਤੇ
ਜਦਾਂ ਇਸ਼ਕ ਇਸ ਬੁਲੰਦੀ ਤੇ ਪਹੁੰਚਿਆ ਨਾ ਤੇ ਦਿਲ ਦਾ ਸਾਫ ਵਿਹੜਾ ਇਬਰਾਹੀਮ ਦਾ ਖਾਲਿਕ ਦੀ ਜ਼ਾਤ ਨੂੰ ਆਪਣੀ ਮੁਹੱਬਤ ਨਾਲ ਪੁਰ ਨਜ਼ਰ ਆਇਆ ਤੋ ਅਬ ਹੁਆ ਕਿਆ ਇਰਸ਼ਾਦ ਹੋਇਆ ਕੁਲ ਨਾ ਯਾ ਨਾਰ ਕੋਨੀ ਬਰਦਮ ਸਲਾਮਨ ਅਲਾ ਇਬਰਾਹੀਮ ਮੈਂ ਆਖਿਆ ਅਗੇ ਠੰਡੀ ਹੋ ਜਾ ਅਗੇ ਠੰਡੀ ਹੋ ਜਾ ਤੇ ਖਿਆਲ ਕਰੇ ਮੇਰਾ ਮਹਿਮਾਨ ਹੀ ਸਰਦੀ ਨਾ ਲਗੇ ਸੁਣੋਗੇ ਸੁਣੋਗੇ ਅਗਰ ਜਵਾਂ ਮਰਦ ਬਣ ਜਾਓ ਤਾਂ ਹੋਤਾ ਕਿਆ ਹੈ ਜਿਤਨੇ ਲੱਕੜੀ ਲੈ ਆਇਆ ਇਹਨੂੰ ਸੁੱਕੀਆਂ ਚਾ ਕੇ ਲਿਆਇਆ ਨਾ ਲਿਆਵਣ ਵਾਲਿਆਂ ਨੂੰ ਪਤਾ ਨਾ ਵੇਚਣ ਵਾਲਿਆਂ ਨੂੰ ਪਤਾ ਨਾ ਰੱਖਣ ਵਾਲਿਆਂ ਨੂੰ ਪਤਾ ਨਾ ਲਾ ਸਾਵਣ ਸਾੜਨ ਵਾਲਿਆਂ ਨੂੰ ਪਤਾ ਇਹ ਕਹਿਣ ਨੂੰ ਹੀ ਪਤਾ ਕੋਈ ਨਾ ਇਸ ਚ ਬੇਰ ਦੀਆਂ ਲੱਕੜੀ ਕਿਤਨੀਆਂ ਇਹਦੇ ਚ ਖੱਗਲ ਦੀਆਂ ਕਿਤਨੀਆਂ ਇਹਦੇ ਚ ਗੁਲਾਬ ਦੀਆਂ ਕਿਤਨੀਆਂ ਲੜੀਆਂ ਇਹਦੇ ਵਿੱਚ ਚਮੇਲੀ ਦੀਆਂ ਲੜੀਆਂ ਕਿਤਨੀਆਂ ਅਮਰੂਦ ਵਾਲੀਆਂ ਕਿਤਨੀਆਂ ਖਜੂਰ ਵਾਲੀਆਂ ਕਿਤਨੀਆਂ ਅਨਾਰ ਵਾਲੀਆਂ ਕਿਤਨੀਆਂ ਹੈਰਾਨ ਹੋ ਗਏ ਹੈਰਾਨ ਹੋ ਗਏ ਇਦੋਂ ਇਬਰਾਹੀਮ ਕਦਮ ਰੱਖਿਆ ਹਰ ਲੱਕੜੀ ਜ਼ਮੀਨ ਦੇ ਵਿੱਚੋਂ ਸਰਚ ਆਇਆ ਉਹਦੇ ਤੇ ਪੱਤੇ ਲੱਗੇ ਫਲਾਂ ਵਾਲੀਆਂ ਤੇ ਫਲ ਲੱਗ ਗਏ ਫੁੱਲਾਂ ਵਾਲੀਆਂ ਤੇ ਫੁੱਲ ਲੱਗ ਗਏ ਬਿਹਤਰੀਨ ਬਾਗੀਚਾ ਬਣ ਗਿਆ ਇਬਰਾਹੀਮ ਦੀ ਕੁਰਸੀ ਲੱਗੀ ਨਮਰੂਦ ਦੀ ਧੀ ਉਥੋਂ ਸ਼ੋਰ ਮਚਾਇਆ ਉਸ ਆਖਿਆ ਦਾਵਾ ਬਾਬਾ ਤੂੰ ਵੀ ਕੀਤੀ ਵਧਾਏ ਪਰ ਗੱਲ ਹੱਕ ਦੀ ਆਦੀ ਪਈਆਂ ਇਨਕਾਨ ਅੱਲਾ ਬੁੱਧਾ ਬਿਨਾ ਰੱਬ ਫਲੀ ਅਕੁਨ ਕਾ ਰੱਬ ਇਬਰਾਹੀਮ ਅਗਰ ਰੱਬ ਮੰਨਣਾ ਜ਼ਰੂਰੀ ਹੈ ਤਾਂ ਹੀ ਹੋਵੇ ਜਿਵੇਂ ਇਬਰਾਹੀਮ ਦਾ ਰੱਬ ਫਤਾ ਇਬਰਾਹੀਮ ਕੁਰਾਨ ਚ ਪਹਿਲਾ ਫਤਾ ਇਬਰਾਹੀਮ ਦੂਸਰਾ ਫਤਾ ਅਸਹਾਬ ਕਾਫ ਕਮ ਅਜ਼ ਕਮ ਆਖਰੀ ਬੰਦੇ ਦੀ ਉਮਰ 75 ਸਾਲ ਹੈ ਅਸਹਾਬ ਕਾਫ ਵਿੱਚ ਆਖਰੀ ਬੰਦੇ ਦੀ ਉਮਰ 75 ਸਾਲ ਲੇਕਿਨ ਜਦੋਂ ਅੱਲਾ ਦੀ ਤਰਫ ਸਫ਼ਰ ਕੀਤਾ ਨੇ ਮਾਲਕ ਫਰਮਾਇਦਾ ਬੁੱਢੜੇ ਨਾ ਖੋ ਵੋ ਤੋ ਜਵਾਂ ਮਰਦ ਥੇ ਆਉਂਦੇ ਹੋ ਮੇਰੇ ਨਾਲ ਇਸ ਜਵਾਨੀ ਸਫ਼ਰ ਕੀਤਾ ਹੈ ਉਹਨਾਂ ਖਿਆਲ ਲੈ ਲਿਆ ਉਹਨਾਂ ਬੰਦੇ ਨੂੰ ਦਾਵਤ ਪੈ ਦੇਣਾ ਜਿਹੜੇ ਬੰਦੇ ਆ ਦੇਣਗੇ ਉਹ ਛੋਟੋ ਜੀ ਮਾਮੇ ਵਾਲਿਆਂ ਤੋਂ ਫਜ਼ਾਇਲ ਪੜ੍ਹਨੇ ਹੀ ਨਹੀਂ ਆਉਂਦੇ ਜੀ ਕੋਈ ਮਜਲਿਸ ਐਸੀ ਹੋਵੇ ਜਿਹਦੇ ਵਿੱਚ ਫਜ਼ਾਇਲ ਵੀ ਹੋਵੇ ਉਹਨਾਂ ਨੂੰ ਚੈਲੰਜ ਪਿਆ ਕਰਨਾ ਉਹ ਬਲੋਚ ਚਾਹੇ ਫਜ਼ਾਇਲ ਪੜ੍ਹ ਵਿਖਾਓ ਜਵਾਨੀ ਸਫ਼ਰ ਕੀਤਾ ਹੈ ਕਦੀ ਇਬਰਾਹੀਮ ਦੇ ਮੋਢਿਆਂ ਤੇ ਚੜ੍ਹ ਕੇ ਨਜ਼ਰ ਆਈਏ ਕਦੀ ਅਸਹਾਬ ਕਾਫ ਦੇ ਮੋਢਿਆਂ ਤੇ ਚੜ੍ਹ ਕੇ ਨਜ਼ਰ ਆਈਏ ਜਵਾਨੀ ਸਫ਼ਰ ਕਰੇਂਦੀ ਆਈਏ ਕਰੇਂਦੀ ਆਈਏ ਉਹ ਤਾਂ ਮੈਦਾਨ ਆਇਆ ਬੰਦਿਆ ਮੈਦਾਨ ਛੋੜਿਆ ਅਲੀ ਤਲਵਾਰ ਚਾਹੀਏ ਜਬਰੀਲ ਕਸੀਦਾ ਲਾ ਗਿਆ ਅੱਲਾ ਫਤਾ ਇਲਾ ਅਲੀ ਲਾ ਫਤਾ ਇਲਾ ਅਲੀ ਪਿੱਛੇ ਕਿਤੇ ਨਹੀਂ ਸੁਆਖਿਆ ਕਿ ਇਬਰਾਹੀਮ ਜਵਾਨ ਹੈ ਔਰ ਕੋਈ ਨਹੀਂ ਹੈ ਨਹੀਂ ਸੁਆਖਿਆ ਸਾਹਿਬ ਕਾਫ ਜਵਾਨ ਹੈ ਲੇਕਿਨ ਔਰ ਕੋਈ ਐਸਾ ਨਹੀਂ ਹੈ ਅਲੀ ਕੋਈ ਉਹ ਜਿਹਾ ਜਵਾਨੀ ਦਾ ਰੰਗ ਵਿਖਾਇਆ ਦਰਬਾਰ ਤੌਹੀਦ ਚ ਅੱਲਾ ਫਰਮਾਇਆ ਬਸ ਅਲੀ ਜਵਾਨ ਹੈ ਮਤ ਅਲੀ ਜੇ ਆਬਿਆ ਕੋਈ ਔਰ ਜਵਾਨ ਹੈ ਲਾ ਫਤਾ ਇਲਾ ਅਲੀ ਔਰ ਫਿਰ ਇਸੇ ਜਵਾਨੀ ਸਫ਼ਰ ਕੀਤਾ ਸ਼ਾਫੀ ਦਾ ਦੌਰ ਆਇਆ ਹੈ ਸ਼ਾਫੀ ਆਖਿਆ ਇਲਾ ਅਮ ਇਲਾ ਮਾ ਵਾ ਹੱਥਾ ਮਤਾ ਉਹ ਆਤਾ ਬਫੀ ਹੁਬ ਹਾਜ਼ ਅਲ ਫਤਾ ਹਲ ਫਾਤਿਮਾ ਜ਼ੌਜਾ ਤੋ ਗੈ ਰਹੀ ਫੀ ਗੈ ਰਹੀ ਹਲ ਅਤਾ ਹਲ ਅਤਾ ਉੱਥੇ ਅੱਲਾ ਦੀ ਜ਼ਾਤ ਸਿਰੇ ਵੇ ਫਰਮਾਇਆ ਹਾ ਲਾ ਫਤਾ ਇਲਾ ਅਲੀ ਲਾ ਸੈਫਾ ਇਲਾ ਜ਼ੁਲਫਕਾਰ ਉੱਥੇ ਅਲੀ ਦੀ ਜਵਾਨੀ ਵੀ ਅੱਲਾ ਦੱਸੀ ਆਈ ਨਾਲ ਜ਼ੇਵਰ ਵੀ ਦੱਸਿਆ ਹਾ ਜਦਾਂ ਦੌਰ ਸ਼ਾਫੀ ਦਾ ਆਇਆ ਸ਼ਾਫੀ ਦੋ ਜ਼ੇਵਰ ਹੋਰ ਦੱਸੇ ਉਸ ਆਖਿਆ ਇਲਾ ਅਮ ਇਲਾ ਮਾ ਵਾ ਹੱਤਾ ਮਤਾ ਵਾ ਆਤਾ ਬਫੀ ਹੁਬ ਹਾਜ਼ ਅਲ ਫਤਾ ਕਬ ਤੱਕ ਇਸ ਜਵਾਨ ਕੀ ਮੁਹੱਬਤ ਕੀ ਮੁਝੇ ਸਰ ਜ਼ਨਿਸ਼ ਕਰੋਗੇ ਕੋਈ ਔਰ ਇਹ ਦੋ ਜ਼ੇਵਰ ਤੋਂ ਦਿਖਾਏ ਬਹਾਲ ਫਾਤਿਮਾ ਜ਼ੌਜਾ ਤੋ ਗਏ ਰਹੀ ਨਾਰਾਏ
وحل فاطمہ زوجہ تو خیر رہی, کیا فاطمہ زہرا کسی اور کے گھر کی زینت بنی؟ علی وہ جوان ہے کہ جس کے گھر کی زینت فاطمہ زہرا ہے. وفی گئے رہی حل عطا حل عطا, کیا علی دے علاوہ کہیں دشان اچ پوری سورہ طہر اتری. علی وہ جوان مردے کہ جڑے کم اسلام اچ کہیں کلو نین ہوں دے, علی وہ کر کے بکھائے تے میں نہیں بٹھا جو کدھر کوئی کام کر کے گھبرایا ہوئے. پر ایک موقع یہ جی آیا ہے جدا حسین دی اما آخیا ہے نا میرا سر چا کے جھولی اچ پا. اللہ پاک تنوں آباد رکھے ہمیشہ, وستے ہو شالا وستے ہو شالا وستے ہو. خیبر دا دروازہ پٹنا سو خاص, مرحب دے سینے تے چڑھ وجنا علی واسطے سوکھا. لیکن زخمی بطول دا سر چھا کے چولی اچ پاونا ایڈا اوکھا ہا. جو جدن زہرا دا سر چھا کے چولی اچ پایا سنا تے بطول آ کے فب کے نی یا علی یا علی میرا ساری جھولی چ پا تے اج مینو رج کے رو لائے میں تیری لاسے دی مہمان. اللہ بلک اللہ بلک. میں پاک بی بی دا نام لیا تو سی رو پے ہو دسن چا کون کون رونا ہے بتول نو تو کلا تنے بیٹھا روندا. زہرا نو کون کون رونا ہے؟ سب تو پہلے رونس بابا. اج نے تیاری چ پڑھ سا چکڑا لے ان شاء اللہ شہادت بھی پڑھ سا تر جماعت اسانی. سب تو پہلے رونس بابا. میں کسی دی منت نہیں کرنی, جڑے سید بیٹھے ہو تے گھر چ پردہ دار دھیاں ہی نے تے میری دھیاں بہنا مائیاں سیزادیاں جتنی پردے چاہیے ہوئی انہوں دے واسطے جملہ آخنا مو رنج نہ ہو سی نہ ہو کوئی روے نہ روے میرا ساتھ دے ویا ہے. سب تو پہلے رونس بابا. پیغمبر ٹر دے لے دھی نو ڈٹھا ہے تے رو پے. بی بی پوچھے بابا رونے کیوں ہو؟ فرمایا تیرے واسطے رونا تیرے واسطے رونا. بابا میرے واسطے کیوں رونے ہو؟ پڑھے لکھے حضرات ایک ہوتا ہے منظر ایک ہوتا ہے پس منظر. منظر ہوتا جڑا کچھ ہون نظر پہ آتا ہوئے, پسے منظر ہوندا ہے جڑا مستقبل چ وکھی وے. پیغمبر فرمایا میں تیرے پس منظر تے رونا. بابا کیا؟ فرمایا نبوت دی اینک لائی مو سیداں ناراض نہ ہوئے ہے. میں تواڈا نوکر ہاں. او سیدزادہ ہاں او جیو جے لفظ آکھ لویا کوئی ڈر نہ, میں تے نوکر جواں. میں ادب دے الفاظ آکھنے فرمیندر کا انی بکے و انت واقفت خلف الباب. زہرا میں ویتا پیا تو دروازے دے پچھو کھلوتی. تو نادینا فلا تجاب وتستغیثینا فلا تغاس. میں ویتا پیا تو سڑ پئی مرے نی تیرا جواب دے وڑا لا کوئی نہیں. تو فریاد پئی کر دی تیری فریاد تے آوانا لا کوئی نہیں. تے سیدو اجازت دیو دسا چا جو بات تو سلے سڑیا کئی نہیں سو. جدا دروازہ گری ہے نا کتاب آلے لکھیا ہے پہلا وینا ہے اسوا حمزتا آج میرا حمزہ ہو ویا وا جعفر آج میرا جعفر ہو ویا وا محمد آج میرا بابا محمد. اللہ بھلا کر اللہ بھلا کر آباد آباد. جد رج رونین علی اتھائی ایک درخواست ہور کی تیس فرمیندی ہے فاب کے نی واب کے لے لی یتاما. یا علی میں نو ویرو میرے یتیم نو ویرو. یا علی میں نو ویرو میرے یتیم. تے میں ہن تا ایں سمجھے تھا ایک گریز ایک مسائل چھوڑ کے بے دا حوالہ اس شاید اسا ممبری لوگا دی تا
ترکیب نہ جدن یہ روایت پڑھی ہن پتہ لگا میں دی ابتدا بتول کیتی ہے فرمائیں دی فب کے نی وب کے لیل یتاما میں نو وی رو میرے یتیماں نو وی رو تے سارے چ ڈھیر او نو رو جے داوی دی دی گر نو بھج دے ہوئے گھوڑے چ فرات دے کنارے کربلا چلانا ہے میری اس شہید نو وی اج میرے کول رو اگلا جملہ جڑا بندہ ہون تائیں نہیں رننا دعوے نال پیانا تھوڑا جا میرے نال مدینے آ زخمی بتول علی دی جھولی چ سر تے بات آپ رو پئی ہے مولا پوچھے توں کیوں رونی فرمیندی ہے یا علی میں تینوں رونی ہاں میری بھی تیاری بن گئی ہے تے یا علی توں بھی کلا رہ گیا علی میں تیری تنہائی نہ بھروں امی ایمن او کنیز بتول دی جڑی زہرا دے فدک دی گواہ بھی ہے امی ایمن اج اتنی کمزور ہو گئی ہے سیداں دی دادی میں بھول نہیں گیا سیداں میں گھبرایا کھلا بتا کہ سید دل حل ونی بتا کہ میں سیدا دی گھبرا ونی بیبیاں نوکر سمجھ کے دعا چکر ہے او میں منا دیے ایڈی کمزور ہو گئی ائی پاسا جو ولاونا ہوئے گا بتولا کیا او میں من میری کروٹ بدلا میں جدا دی زخمی ہوئی ہاں افرین افرین اللہ بھلا کرنے او میں منا دیے مینو فرمائیں دے آئیں سہارا دے بستر تو اٹھائیں دی وی میں آم سہارا وی میں دے دی آم پر حیران ہویا حیران ہویا بتول جدا تیاری کیتی ہے ہمت آئی اپنے آپ ہمت فرمائیے میں اتنا ڈٹھا ہے بستر تو بلند ہوئیے بستر چھوڑ دیتس امی ایمن دے لفظن قامت من فراش ہاں بتول اپنے بستر تو اٹھئے سجدہ امی ایمن انجیا دیئے وسارت تمشی متقیتن بالجدار بتول دیوار دا سہارا لائے کے ٹریے اتھیا کھلیے جتھے پانی موجودا ہن آواز دیتی سہل امو اطفالی میرے دھیاں پتراں دوڑ گیا بتول دے نکے نکے لال دوڑ کے آ گئے ہن تینوں نی منہ آکھنا پردے دے پیچھے جتنی ماواں بیٹھیاں انہاں نوں مکان پیا دینا بیبیاں آپ انصاف کریا اے ماں ہوئے بیمار بچے ہوئے چھوٹے ڈاکٹر جدے ہوئے جب انہاں ماں لگی ہو میں دیے بتول پانی دے کولا کھلیے نکے نکے بچے بلائے چارے بچے زہرا دے دوڑ کے آ گئے میں حیران ہوئی ہاں بچیاں دا لباس بدلیں دی آئیے پہلے دھیاں دا لباس بدلے آئے میلا دھوتا ہے سونا لباس پوائے سیداں کمب دے ہوئے ہتھ نال تواڈی دادی دھیاں نو کنگی کیتی ہے تے وال سوار کے پہلے وڈی دا سر چومے تے چھوٹی دا سر چومے آیا دیے اللہ دے میں حسن دی واری آئی بس مک گئی میری مجلس ممبر پہ چھڑے نا میرا ٹائم پورا ہو گیا عزیز سفدر نے فرمایا پونے ایک بجے ممبر چھوڑ دیں میرا ٹائم
پورا ہو گیا ہے دو منٹن ایک جملہ کھنم او میں ایمان آدھی اے میں ویدھی رہیاں بطول بڑے حوصلے دنال دیاں دا لباس بدلے آئے وقت لباس پوایا ہے وقت کنگی دیتی ہے وقت حسن دی واری آئی ہے بڑے حوصلے دنال حسن نو لباس اتارے آئی ہے وقت پوایا آئی ہے وقت سونے پتر دے لب چومن یہ دے جگر علا بیٹھے ہیں جگر سمال میں ناوی رون تکنڈ کر میں او میں ایمان آدھی ہے حیران ہویا جدا غریب کربلا دی واری آئی ہے بطول کمیز لہائی ہے تاوی رنی ہے کمیز پوائی ہے تاوی رنی ہے آدھی آئی آج پوائی ہے ماں تے داوی دی دیگر نو پھڑا نو آکھنا ہے پرانی کمیز حسین آج لہائی ہے ماں تے بھج دے گھوڑے تو لہنا ہے کہے تیرا ماں ملا لڑے کہے تیری ابالا اللہ لعنت اللہ